ہماری ویڈیو پسند آئے تو ہمارے سرائیکی چینل کو سبسکرائب کریں۔ السلام علیکم ناظرین، سرائیکی بھراوو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ سیٹ ہو؟ طبیعت ٹھیک ہے؟ میں ٹھیک ہاں، الحمدللہ۔ بھراوو، تساں دا کیا حال ہے؟ ٹھیک ہو؟ سیٹ ہو؟ بھراوو، تساں ݙیہدے پئے یوٹیوب سرائیکی ٹی وی چینل تے میں تہاݙا بھرا مظہر عباس۔ بھراوو، ٻیا کیا حال ہے؟ بھراوو، تہاکوں ہک کہاݨی ݙسیندا پیاں سرائیکی زبان دے وچ۔ او کہاݨی کیا ہے؟ لالچ بری بلا ہے، لالچ بری بلا ہے۔ تے کہاݨی دا عنوان تے سݨا گھدم۔ تے کہاݨی میں ہک کاں تے چڑیا، کاں تے چڑی ہک یعنی آپس دی دوست ہن، اٹھدے ہن کٹھے، ٻہندے ہن کٹھے، تے کٹھے اٹھدے، ایویں کریندے کریندے دوستی کوں کئی عرصہ ٹپ ڳئے۔ تے چڑیا کوں اپݨے ٻال ڄا پئے، کاں کوں ایہو کھانا۔ تے ہک درخت تے کاں دا گھونسلہ ہا، ݙوجھے درخت تے ٹینی تے چڑیا دا گھونسلہ ہا۔ تے ایویں گزریندے رات تھی ڳئی ہے، تے سم ڳئن، کاں وی سم ڳئے تے چڑیا وی سم ڳئی ہے۔ تے سویر تھی ہے، اٹھی ہے چڑیا اپݨے ٻالیں کیتے کھاݨا گھن آئی ہے۔ ولا انہیں ٻالیں کوں کھاݨا کھوایس، کاں ݙیہدا رہ ڳئے، کاں کوں بکھ لڳی رہ ڳئی، کاں ݙیہدا رہ ڳئے۔ کاں ولا چڑیا ڳئی ہے، ٻالیں کوں انہیں کھاݨا کھوا، کاں کوں آہدا کہ کیوں پریشان ہیں، کیا ہے؟ اوں آکھے ݙیکھ، اساݙی سنگت ہے ٻہوں پراݨی۔ کاں آکھے چڑیا کوں، اساݙی سنگت ہے ٻہوں پراݨی، ٻہوں پراݨی سنگت ہے، جیڑھا نا توں اپݨی سنگت نبھا، اپݨی یاری نبھا، جیڑھا نا میکوں اپݨے ٻال کھاوݨ ݙے، میں بکھا ٻیٹھاں، ٻہوں بکھا، میں ماس، میکوں یعنی میکوں خوراک دے ماس ہے، آپ کوں پتہ ہی، میں ماس جے توڑی نہ کھاواں، میں آرام نہیں آندا۔ تے میکوں اپݨے ٻال کھاوݨ ݙے۔ چڑیا اے ڳالھ سݨی ہے، بے ہوش تھی ونڄ ڈھٹھی ہیٹھ، جیڑھے ہوش اچ آئی ہے۔ اوں آکھے اگر میں ایکوں ٻال نہ کھاوݨ ݙیواں تے میݙے زبردستی ٻال ونڄ کھوسی، ایکوں میں اپݨے ٻال کھاوݨ ݙینی آں۔ ڳئی ہے اݙر کے کاں دو ونڄ، ݙیکھ کاں آکھیس، ٹھیک ہے، میں اپݨی سنگت نبھینی آں، میں اپݨی سنگت نبھینی آں، تیکوں اپݨے ٻال کھاوݨ ݙینی آں، مگر میݙی شرط ہے تے توں پہلے ونڄ، تیݙی چنج ہن پلیت، میݙے ٻال ہن پاک، توں پہلے ونڄ اپݨی چنج پاک کر آ، پچھے ولا میݙے ٻال کھا۔ اچھا ڳئے دریا دے ہیں تے کنارے تے، دریا کوں آکھیس میکوں پاݨی ݙے، میں چنج پاک کریناں۔ اوں آکھے ݙیکھ اوئے کانواں، ہݨ توں ایہو کر۔ کاں دریا کے ڳئے سی، دریا کوں آکھیس میکوں پاݨی ݙے، میں اپݨی چنج پاک کریناں۔ اوں آکھے ݙیکھ اوئے کاں، ہݨ توں آیا ٻیٹھیں میݙی چنج، میݙے پاک پاݨی کوں پلیت کرݨ۔ اے میݙا پاݨی، میں پاک ہاں۔ توں ایں کر، مٹی والے کے ونڄ، مٹی دا پیالہ چا آ، میں تیکوں پاݨی ݙیساں، توں اپݨی چنج پاک کر گھنیں۔ اچھا سئیں، ولا ڳئے مٹی والے کے، اوں آکھے ݙیکھ، میں بکھا ہاں، میں پیاسی ہاں، تے میں جݙݨ چڑیا دا ماس نہ کھاواں، میں اتنی نہ تھیساں، میکوں پیالہ ݙے، میں پاݨی پیناں، میں پاک۔ اوں آکھے پیالے والے کے، کانواں، کانواں، میں کے مٹی کھانی، ہݨ توں مٹی چا آ، میں تیکوں پاݨی اوندا پیالہ بھرا ݙیساں، توں ہݨ پاݨی پاویں۔ ڳئے ولا مٹی کے، مٹی، مٹی، میکوں توں مٹی ݙے، میں پیالہ۔ اوں آکھے توں مٹی نا، توں ونڄ پہلے ہرݨ دا سنڈ سنڳ چا آ، ہرݨ دا سنڳ چا آ، تیݙی چنج ہے پلیت، میں ہاں مٹی پاک، توں ہرݨ چنج چا آ، تے میں تیکوں پٹ ݙیساں اوندے نال، توں ولا ونڄ کے پیو کریں۔ اچھا، او ڳئے ولا کاں اݙر کے، اݙر کے ڳئے، آن تے ہرݨ دے سنڳ تے ٻہہ تے ہرݨ کوں اپݨی کہاݨی سݨیس۔ اوں آکھے ݙیکھ اوئے کانواں، توں ونڄ پہلے کتے گھن آ، کتے گھن آ، او میکوں چیر پار کریسن، میکوں کھوسن، تاں ونڄ توں میݙا سنڳ بھنیں، تے ونڄ توں ونڄ مٹی اپݨی او کریں۔ تے اتوں اݙرے، اݙر اݙر ڳئے، ولا کتیاں نے کے، شکاری کتیاں نے کے مالک کے ڳئے۔ اوں آکھے میں بکھا ہاں، میں ایں ہاں، اپݨی کہاݨی اوکوں سݨائی ہس۔ اوکوں اپݨی کہاݨی جے ݙسی، اوں آکھے ونڄ، اوں کتیاں لے کے، پہلے میݙے کتے کھیر پیسن، پچھے ہرݨ دا گوشت کھوسن۔ توں ونڄ پہلے کھیر گھن آ۔ اچھا سئیں، اتوں اݙرے ونڄ ڳئے مہیوال کے، بھئی کھیر، اوکوں کہاݨی میں سݨیس۔ اوں ولا آکھے، ݙیکھ اوئے کاواں، تیݙی میں کہاݨی سݨی ہے۔ کیوں توں آہدیں کھیر ہووے، تے پہلے میݙے منجھیں گھاہ کوسن، تے تاں تیکوں میں کھیر میݙا منجھیں ݙیسن۔ توں پہلے گھاہ کپ آ، گھاہ آن ݙے، میں منجھیں کھوالاں، ولا میں تیکوں کھیر ݙیساں۔ اچھا سئیں، اتوں اݙرے ڳئے گھاہ آلے کے، گھاہ آلے کے ڳئے۔ تے اوں آکھے، اوکوں اپݨی کہاݨی سݨائیس۔ کہاݨی سݨا کے جیڑھا نا، تے اوں آکھے، ہݨ میں آکھے ݙاتری تے کائنی، میں آکھے ݙاتری تے کائنی، میں تیکوں گھاہ کپ ݙیواں۔ توں پہلے ونڄ ݙاتری چا آ تے گھاہ کپ ونڄ، ونڄ پچھے ونڄ ایہو کر۔ اچھا سئیں، اتوں اݙرے، اݙر اݙر ڳئے، لوہار کے ڳئے۔ او لوہار تپیا ٻیٹھا، کاوڑیا ٻیٹھا، غصہ تھیا ٻیٹھا۔ تے جتنی غصہ کیتی ٻیٹھا، غصہ کر کے اوکوں آہدا کہ، اوکوں اپݨی کہاݨی سݨیس، میں ایویں ہاں تے میں گوشت کھانداں تے میں ایہو کر، میکوں ݙاتری ݙے۔ میں آکھے، ݙیکھ اوئے کاواں، میں تیکوں ݙاتری ݙیساں تے توں چیسیں کیویں؟ میں آکھے، توں گھٻرا نہ، توں میݙی کنڈ تے رکھ۔ میں آکھے، سوچ گھن، توں ݙاتری ولا ہی نہ چا سڳسیں۔ تے اوں آکھے، توں ٹینشن کر، میں کاں آکھے، میݙی ݙاتری میݙے گردن تے رکھ، کنڈ تے رکھ۔ اوں آکھے، ݙیکھ ولا سوچ گھن۔ اوں ترے دفعہ آکھے کاں کوں، کاں وے کاں، توں اپݨی زندگی بچا ونڄ، توں ݙاتری نئیں چا سڳدا، توں مہربانی کر۔ اوں آکھے، کشیا نہ، میݙے اتے گردن دے اتے رکھ، کنڈ دے اتے ݙاتری رکھ، میں چا ویساں۔ جیڑھے اوں تتی ݙاتری تے رکھیس نا گردن کنڈ دے اتے، او کاں ݙو ٹوٹے تھیا ڳئے۔ ݙو ٹوٹے تھیا ڳئے تے ٹھیک ہے، اے ہی کہاݨی دا انجام، لالچ بری انجام، لالچ دا انجام۔ کاں ہی ݙو ٹوٹے تھیا ڳئے۔ چڑیا دے ٻال ہی بچ ڳئن۔ میݙی ویڈیو پسند آوے تے ایکوں لائک کر چھوڑو، شیئر کر چھوڑو اور میݙے یوٹیوب سرائیکی ٹی وی چینل کوں سبسکرائب کرو، کیوں میݙی آوݨ والی ویڈیو ولا تساں تک پہنچ سڳے۔ میں ایویں ولا مزید کہاݨیاں تہاکوں سݨیندا رہساں۔ اے میݙی جیڑھی کہاݨی ہے نا، ایکوں اڳوں تے شیئر ہی کریسو، لائک he کریسو۔ لالچ بری بلا ہے، لالچ نہ کیتی کرو۔ میݙا کم ہے سمجھاوݨا، اڳوں تہاݙی مرضی۔ والسلام، پاکستان زندہ باد۔ Subscribe to our channel, clicking subscribe button and bell icon.